الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام والصلاة والسلام على والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه الأولياء. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نذير له ولا وزير له ولا أمير له ولا مثل له ولا مثال له. ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وطبيبنا وخطيبنا وأديبنا وحبيبنا وأديبنا وطبيبنا وخطيبنا وحضورنا ونبينا ومخدومنا ومعصومنا محمدا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ يرفع إبراهيم القواعد من البيت وإسماعيل ربنا تقبل منا إنك أنت السميع العليم. ربنا واجعلنا مسلمين لك ومن ذريتنا أمة مسلمة لك وأرنا مناسكنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا وابعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم. صدق الله مولانا العظيم وبلغ رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وآله وبارك وسلم عدد كل معلوم لك دائما أبدا أبدا. صفا چپ ويٺا آهيو. اول تعريف ان الله جي، اول تعريف ان الله جي، جنهن جوڙيو سارو جهان، ڪنهن کي ته پالي پلڪن منجهه آ مرضيءَ مهربان. ڪٿي ڀريا گهر ڀري، ڪٿي کائڻ لاءِ نه سامان، سراج آهيان حيران، ڏسي ڪاريگري ان ڪريم جي. ڌڻي اچي دربار ۾ دولت ڌارون ڌار، اڻ کٽ خزانا خير جا خالي نه ڇڏي خطادار. سراج گهر پار پار، ڪو به مهڻو نه ويندو موٽ ۾. منهنجو عربي اهڙو سهڻو نه پڄن چنڊ ستارا، منهنجو عربي اهڙو سهڻو نه پڄن چنڊ ستارا. حورا خود حيرانيء ۾ غلمان سڪن ويچارا. ادا توڙي ڪوجها هون ڪارا، پوء به امتي ان گهوٽ جا. هن ڀلاري جوء مان ويا ڪيئي لال لڏي، نه پوڙهپ تي نه جوانيء تي، نه سڄي نه جڏي. سراج موت پيو سڏي، الا آخر راهي راهه جا. قابل صد احترام، واجب الاحترام، معزز حاضرين جماعت ۽ منهنجا انتهائي محترم مڪرم عزيز دوستو، ڀائرو ۽ بزرگو، سورة بقره منجهان مان اوهان دوستن جي خدمت جي اقدس ۾ تلاوت ڪئي هئي. جيئن مان منڍ ۾ عرض ڪيو ته مختصر منهنجو بيان هوندو، ڇو ته جيڪي ماني کائڻي آهي ته ويا ماڻهو ائين نه ڀاء، جيڪي قرآن جي حب ۽ محبت ۾ ويٺا آهن اڃا ويٺا ٻڌڻ ۽ ٻڌائڻ کان بعد الله پاڪ اسان سمورن کي پنهنجي ڪلام مقدس جي مٿان عمل جي توفيق عطا فرمائي. آمين. هي ڪهڙو مهينو آ ڀاء؟ ربيع الاول. ڪهڙو مهينو آ؟ ربيع الاول. ۽ ربيع الاول جي حوالي سان ڪجهه ڳالهيون توهان دوستن جي خدمت ۾ رکيون، اميد آهي ته عمل به ڪندؤ. ائين نه ڀاء؟ مقصد اهو آ نه هي قرآن واري ڪچهري آ، ڀلي ڪچهري آ. اوهان عالمن جا واعظ خطاب ٻڌا هوندا، مان کان تجربيڪار وڏڙا ويٺا هئا، روز بزرگن جا بيان جلسا ٻڌو پيا. الله پاڪ جو ٻي جڳهه تي قرآن ۾ فرمان آهي، سي فرمائي ٿو جيڪو منهنجي قرآن تي عمل ڪندو ته ان تي ڪڏهن غير غالب نه ٿيندو. اڄ توهان اسان جي مٿان ڪفر نچي رهيو آ، کلي رهيو آ، وجه اها آهي ته اسان قرآن تي عمل ڪرڻ ڇڏي ڏنو. اوهان ٻڌو هوندو تازو واقعو فرانس وارن ڪيو آ، نعوذ بالله، محبوب مصطفيٰ ڪريم صلي الله عليه وسلم جا ڪارٽون ٺاهي اهي شايع ڪيا. اوهان کي غالباً خبر هوندي جو اڳوڻو اسان تازو هڪڙو ويڊيو ڏٺوسي ته فرانس جي اسيمبلي کي ٻاهران باهه لڳي. جيڪڏهن ان سان اسان نٿا پڄي سگهون ته رب ته ڏاڍو، رب ته ڏاڍو آ۔ هر مسلم ممالڪ جي وزير اعظم سختي سان بيان ڏنو آ ۽ اسان جا چون ٿا اسان ان واقعي جي مذمت ڪيون ٿا. مان اوهان کان پڇان ٿو، هتي مذمت جي گنجائش آهي؟ سچو ته ٻڌايو، آهي ابا؟ مهينو ڪهڙو آ؟ ربيع الاول. ۽ حقيقت ۾ ڏٺو وڃي ته ربيع الاول جي مهيني ۾، جنهن مهيني ۾ پيغمبر جي ولادت آ، ان مهيني ۾ محبوب محمد عربي جي عزت ۽ ناموس تي حملو آ، اها توهان اسان جي غيرت جو هنڪار ناهي؟ حقيقت آ نه. جيڪڏهن توهان اسان جي چڱي ڪنهن معتبر جي ڪو ٽوپي لاهي ته اسان کان برداشت ٿيندو، پر دنيا جا چڱا گڏ ڪر، محمد جي وٽ ئي ناهي، نبين جو سردار. ۽ پوء به اسان جا اڳواڻ چپ ڪيو ويٺا چون ٿا اسان هن واقعي جي مذمت ڪيون ٿا. بس الله شل هن کي غيرت ڏي. هي قرآن واري ڪچهري آ، ڀلي ڪچهري آ. ۽ الحمدلله علماء ديوبند جي شاگردي وارو شجرو مٺي محبوب محمد ڪريم سان ملي ٿو. علماء ديوبند کي قرآن واري تعليم، قرآن وارو علم مليو ئي محمد عربي کان آ. جي مان عرض ڪيو ته هي ربيع الاول جو مهينو آ، ان ربيع الاول جي مهيني ۾ توهان اسان کي صرف محبوب جي ولادت ياد هوندي آ، بس نبي سين جي ولادت، محبوب محمد ڪريم جي ولادت به ربيع الاول جي مهيني ۾، محبوب محمد ڪريم جي رسالت به ربيع الاول جي مهيني ۾، محبوب محمد ڪريم جي هجرت به ربيع الاول جي مهيني ۾، محبوب محمد ڪريم جي رحلت به ربيع الاول جي مهيني ۾. گهڻا ڪم ٿيا نه ڀاء؟ چار. گهڻا؟ چار. ولادت خوشي يا غم؟ غم. خوشي آ نه ڀاء؟ ولادت خوشي آ ۽ محبوب مصطفيٰ ڪريم جي هجرت غم آ. جو نبي سائين مڪو ڇڏيو سختي آئي. هجرت ڇا آهي ڀاء؟ غم آ. هجرت غم آ ۽ محبوب محمد ڪريم جڏهن رسالت جو ظاهر ظهور اعلان ڪيو ته محمد کي تڪليف آيون معنيٰ اها به غم ۾ شمار آ نه. چوٿين نمبر تي محبوب محمد ڪريم جي دنيا جهان کان جدائي ٿي آ، رحلت به غم آ نه. معنيٰ هڪ خوشي ٽي غم. توهان اسان کي خوشي ياد آ پر غم ياد غم ياد جي مان منڍ ۾ عرض ڪيو ته علماء ديوبند جي شاگردي وارو سلسلو اسان جو مٺي محبوب محمد ڪريم سان مليو. مولانا محمد قاسم نانوتوي رحمة الله عليه ان علم حاصل ڪيو شاهه عبدالغني کان، انهي علم حاصل ڪيو شاهه اسحاق کان، انهي علم حاصل ڪيو شاهه عبدالعزيز دهلوي کان، انهي علم حاصل ڪيو شاهه ولي الله رحمة الله عليه کان، انهي علم حاصل ڪيو شيخ طاهر مدني کان، انهي علم حاصل ڪيو علامه محمد احمد رحمة الله عليه کان، انهي علم حاصل ڪيو شيخ حسام الدين کان، ان علم حاصل ڪيو شيخ ربيع الدين کان، ان علم حاصل ڪيو امام ترمذي کان، ان علم حاصل ڪيو امام بخاري کان، ان علم حاصل ڪيو حضرت حماد کان، حضرت حماد علم حاصل ڪيو عبدالله بن مبارڪ کان، عبدالله بن مبارڪ علم پڙهيو امام ابو حنيفه کان، امام ابو حنيفه علم پڙهيو حضرت انس بن مالڪ رضي الله تعالٰي عنه کان ۽ حضرت انس علم حاصل ڪيو حضرت عبدالله بن مسعود کان، حضرت عبدالله بن مسعود محمد ڪريم جو شاگرد هو. معنيٰ اسان جو شجرو ابا ڪنهن سان ملي ٿو؟ پاڪ نبي امام الانبياء سان. ڪنهن سان ملي ٿو پيو؟ ڪنهن سان ملي ٿو؟ پاڪ نبي محمد عربي سان. پتو پيو ته علماء ديوبند کي جيڪو قرآن وارو علم مليو آهي ته ڊائريڪٽ محمد عربي کان مليو. اهو علماء ديوبند جي لاء وڏو اعزاز. الله اڪبر ڪبيرا جي مان منڍ ۾ عرض ڪيو ته ربيع الاول جي مهيني ۾ پاڪ نبي محمد عربي جي چو ولادت آ. ربيع الاول جي مهيني ۾ محمد عربي جي ولادت آ. ان ربيع الاول جي مهيني ۾ پاڪ نبي امام الانبياء جي رحلت آ. ان ربيع الاول جي مهيني ۾ امام الانبياء جي نصرت آ، هجرت آ. هاڻي توهان اسان کي ڏسڻو آ محمد عربي جي ولادت مان توهان اسان کي ڪهڙي شيء ملي آ؟ محمد عربي جي رحلت مان توهان اسان کي ڪهڙي شيء ملي آ؟ محمد عربي جي هجرت مان توهان اسان کي ڪهڙي شيء ملي آ؟ پاڪ نبي محمد عربي صلّي الله عليه وسلّم جي ولادت مان توهان اسان کي آزادي ملي آ، محمد عربي جي هجرت مان توهان اسان کي جهاد جو پيغام مليو آ. اسان کي جهاد جو پيغام مليو آ. پاڪ نبي امام الانبياء جي رحلت ۽ وفات مان توهان اسان کي ڪهڙي شيء ملي آ جو چئن يارن جي امامت ملي آ. الله اڪبر ڪبيرا جي مان منڍ ۾ عرض ڪيو الله پاڪ پنهنجي قرآن ۾ هيئن فرمايو آ بزرگن ڪتابن جي اندر لکيو آ جي محمد جهڙو نبي مليو آ ته ابراهيم نبي جو محمد جي امت تي احسان آ. الله اڪبر ڪبيرا حضرت آدم پيغمبر دنيا ۾ آيو ڪنهن به حضرت آدم جي اچڻ جهڙا دعا ڪونه گهري آ. حضرت نوح پيغمبر دنيا ۾ آيو، ڪنهن به دعا ڪونه گهري آ. حضرت عيسيٰ پيغمبر دنيا ۾ آيو، ڪنهن به دعا ڪونه گهري آ. حضرت موسيٰ پيغمبر دنيا ۾ آيو، ڪنهن به دعا ڪونه گهري آ. هر پيغمبر اڻ گهريو آيو آ، پر محمد عربي ابراهيم جي دعا جو نتيجو آ. الله اڪبر ڪبيرا. حضرت آدم پيغمبر دنيا ۾ قدم رکيو آ جو تذڪرو بعد ۾ آ. حضرت عيسيٰ پيغمبر دنيا ۾ قدم رکيو آ تذڪرو بعد ۾ آ. حضرت موسيٰ پيغمبر دنيا ۾ قدم رکيو آ تذڪرو بعد ۾ آ. پر محمد عربي تنهنجي عزت و عظمت و صفت و عفت و جلال و جمال و ڪمال و جمال تان مان قربان وڃان. پاڪ نبي امام الانبياء دنيا جي ڪتڪ دنيا جي تختي تي محمد قدم ئي نه رکيو آ جو محمد ڪريم جو چرچو پهريان. الله اڪبر ڪبيرا ڪتابن جي اندر ايندو آ محمد عربي جي اما بڻجڻ جي لاء 200 مايون ڪنواريون انتظار ۾ ويٺيون تا ته محمد ڪريم جي مان اما بڻجي پوان. الله اڪبر ڪبيرا پاڪ نبي محمد عربي جو ابو حضرت عبدالله تنهنجي مقام تان مان قربان وڃان. محمد جو ابو حضرت عبدالله پنهنجي ابي عبدالمطلب سان ويندو پيو آ. هڪڙي پهاڙي جي دامن ۾ هڪڙي مائي ويٺي آ. محمد عربي جي ابي حضرت عبدالله جي مٿان فدا ٿي پئي آ. الله اڪبر ڪبيرا محمد عربي جو ابو اڃا ان کي جواب ڪونه ڏيندو پيو آ. سال ٻن کان بعد ۾ پاڪ نبي محمد عربي جو ابو حضرت عبدالله انهي جڳهه تان گذري ته ساڳي مائي انتظار ۾ کڙي آ. پاڪ نبي محمد عربي جي ابي حضرت عبدالله کي چوندي پئي آ، جيڪو پهريان تنهنجي پيشاني مان نور مان کي نظر پيو اچي، پر هن مرتبه مان کي نور نظر ڪونه پيو اچي، معاملو ڪهڙو آ، مسئلو ڪهڙو آ؟ محمد عربي جو ابو حضرت عبدالله ٿو فرمائي ته آمنه نالي عورت آ جيڪا منهنجي زال بڻجي چڪي آ. مائي چوندي پئي آ، اي عبدالله! هاڻي تون مان سان نڪاح ڪندين پر مان نه ڪنديمانء. چي معاملو ڪهڙو آ، معاملو ڪهڙو آ، مسئلو ڪهڙو آ؟ پهريان تون مان کي نڪاح جي پاڻ آس ڪئي، اڃا معنيٰ مان ته اڃا به آمادو ناهيان، پر تون انڪار ڪندي پئي آ. چي اي عبدالله! پهريان مان توسان ان جي ڪري نڪاح ڪرڻ پئي گهران. الله اڪبر ڪبيرا! مان توريت جي حافظياڻي آ. مان اهڙي ڪهڙي عورت ناهيان، مان بازارو عورت ناهيان، مان نڌڻڪي عورت ناهيان، مان توريت جي حافظياڻي آهيان، منهنجي سيني ۾ رب جو ڪتاب توريت محفوظ آ. مان انهي ڪتاب ۾ آخري نبي محمد ڪريم جون نشانيون پڙهيون هيم، جيڪو ان جو ابو ٿيندو، ان جي پيشاني مان نبوت جو نور چمڪندو. جڏهن پهريان تون اتان گذرين پيو، تنهنجي پيشانيء مان کي اهو نور نظر پيو اچي. الله اڪبر ڪبيرا! چوندي پئي آ، اي عبدالله! هاڻي تون نڪاح ڪندين پر مان نه ڪنديمانء. چي ڇا جي ڪري؟ چي پهريان توسان ان جي ڪري نڪاح پئي ڪيان تان ته آخري نبي محمد جي اما بڻجي پوان ها. پاڪ نبي امام الانبياء تنهنجي مقام تان مان قربان وڃان. محمد عربي جي آمد کان پهريان، محمد عربي جي اچڻ کان پهريان، محمد جو اچڻ مٿي آ، محمد جو گهمڻ مٿي آ، محمد جو کلڻ مٿي آ، محمد جو شان مٿي آ، محمد جو بيان مٿي آ، محمد جو عنوان مٿي آ، هٿ کڻي چئو ته قرآن به مٿي آ. الله اڪبر ڪبيرا. پاڪ نبي امام الانبياء کان پهريان دنيا ۾ جبر هو، دنيا ۾ ظلم هو، دنيا ۾ انڌيرو هو. الله اڪبر ڪبيرا. اوهان بزرگن جي بيانن ۾ ٻڌو هوندو، جڏهن محمد عربي حضرت اما آمنه کي ڄاوا ها، حضرت اما آمنه جي گهر ۾ ايترو به پئسو نه هيو جو تيل وٺي ڪري ڏيئو ٻاري، پر مان ائين ٿو چوان، الله اڪبر ڪبيرا، جنهن گهر ۾ محمد عربي جي ولادت آ، جنهن گهر ۾ محمد عربي پيو اچي، مان ائين ٿو چوان، مڪي مديني عرب و عجم پر پوري دنيا محمد عربي مان سوجهرو ورتو آ. اما آمنه جي گهر ۾ اهو سوجهرو پيو اچي جنهن دنيا کي روشني ڏني آ. هتي ابا ڏيئي ٻارڻ جي ضرورت هئي. ڏيئي ٻارڻ جي ضرورت هئي. پاڪ نبي محمد عربي جو پاڻ روشن ڏيئو آ. ڏاڍي چئو سبحان الله. الله اڪبر ڪبيرا. پاڪ نبي محمد عربي جي اما حضرت اما آمنه کي به الله چونڊيو آ. محمد عربي جي اما حضرت اما آمنه زهرا قبيلي جي مائي آ. مان ڪتاب ۾ پڙهيو، زهرا قبيلي جي اندر هڪڙي مائي رهندي هئي، جنهن جو نالو هو خنسا. پئسي ۾ مشهور هئي، عقل ۾، دانائي ۾، حڪمت ۾. الله اڪبر ڪبيرا. پر الله پاڪ خنسا کي نه چونڊيو، اما آمنه کي چونڊيو آ. خنسا جي معنيٰ ٽيڙي نڪ واري. خنسا جي معنيٰ آمنه معنيٰ امانت واري. آمنه معنيٰ آمنه معنيٰ امانت واري. الله اڪبر ڪبيرا. حضرت محبوب محمد ڪريم جي اما آمنه ٿي فرمائي، محمد عربي جي اچڻ کان پهريان مان جڏهن ٻڪرين سان وڃان، مال سان وڃان، مان کي ٻڪريون ستائينديون، پر پاڪ نبي محمد عربي جي اما ٿي فرمائي، جڏهن امام الانبياء منهنجي پيٽ جي اندر آيا، بطن جي اندر آيا، پاڪ نبي محمد عربي جي اما ٿي فرمائي، جي مان ٻڪرين سان وڃان ته ٻڪريون به منهنجي ادب ۾ بيهي رهن. الله اڪبر ڪبيرا. جي مان وڃان پاڻي ڀرڻ جي لاء کوهه تي، پاڻي مان کي ستائيندو. پاڪ نبي محمد عربي جي اما ٿي فرمائي، مان ڏول وجهان پاڻي به استقبال ۾ بيٺو آ. ڪنهن جي برڪت آ؟ پاڪ نبي امام الانبياء جي برڪت آ. الله اڪبر ڪبيرا. واقعو ته تمام وڏو آ، پر مختصر پيو ڪندو وڃان. پاڪ نبي محمد عربي تنهنجي مقام تان مان قربان وڃان. حضرت عبدالمطلب کي دانهن ملي آ. عبدالمطلب جيڪا تنهنجي بيوه نونهن آ، عبدالله جي زال آ، تنهن جو نالو آمنه، جي مڪي جي گهٽن مان گهمندي پئي آ، اهڙو وڏو مشڪ عنبير استعمال ڪندي پئي آ، بيوه عورت آ، ان کي ڳالهه جڳائي نٿي. حضرت عبدالمطلب پنهنجي زال کي چيو آ، يعني محمد عربي جي ڏاڏي آ، الله اڪبر ڪبيرا. حضرت اما آمنه جي سس ٿي فرمائي، اي عبدالمطلب! مان ڪيئي مرتبا ارادو ڪيو آ ته آمنه کي روڪيان، پر جڏهن ايندي آ ته مان ڳالهائي نه سگهندي آ، جڏهن ڪا حمل واري بڻي آ ته چهري ۾ رعب وڌي ويو اٿس. الله اڪبر ڪبيرا. پاڪ نبي محمد عربي جي اما، اما تنهنجي مقام تان مان قربان وڃان. حضرت عبدالمطلب سائين ٿو فرمائي، منهنجي اما اسان جي مڪي ۾ عزت آ، بيت. اسان جي مڪي ۾ عزت آ، ڪعبة الله جي خدمت اسان جي حوالي آ، اسان جو نڪ پئي ڪٽرائي. پاڪ نبي محمد عربي جي اما روئي پئي آ، اي ابا عبدالمطلب، مان زندگي ۾ خوشبو هنئي ناهي، اهو ٻچي جو ڪمال آ، جنهن جڳهه تي مان تڙ پئي ڪيان، اتي به خوشبو جي هٻڪار آ، جي مان وڃان پئي قضاء حاجت جي لاء، اتي به خوشبو آ، ڪمال منهنجو ناهي، پيٽ واري ٻچي جو ڪمال آ. اهو پاڪ نبي محمد عربي ڏاڍيان جو سبحان. اسان جو ايمان ۽ عقيدو آ ته ڪعبي کان وڌيڪ محمد جي روضي جو مقام آ. مولانا عبدالواحد مفتي عبدالواحد قريشي ڪراچي وارو توهان ٻڌو هوندو نيٽ تي، ان کان هڪڙي سوال ڪيو جي سائين اسان کي ٻڌايو ته اسماعيل پيغمبر مقام ۾ اچي يا محمد عربي؟ مفتي صاحب فرمايو ته سارن نبين کان منهنجي محمد جو مقام مٿي آ. چي ڪيئن مٿي آ؟ چي مان کي مولوي صاحب ٻڌاء محمد عربي ڪنهن جي خاندان مان آ؟ چي حضرت اسماعيل پيغمبر جي خاندان سان محمد عربي جو شجرو ملندو پيو آ. اهو چوندو پيو آ جيڪڏهن خاندان تي نظر ڪبي ته حضرت اسماعيل محمد عربي جو ابو ٿيندو پيو آ، محمد پٽ جي جاء تي آ، حضرت اسماعيل ابو آ، پوء توهان ڪيئن چوندا پيو ته محمد جو مقام مٿي آ؟ محمد عربي جو مقام مٿي آ. مان اوهان کان پڇان ٿو، مسجد ۾ آيا ته نماز جو ٽيم ٿيو، ابو به عالم آ، پٽ به عالم آ، پٽ عالم به آهي، سب عشر جو قاري به آهي، مفتي به آهي. امامت جو حق ڪنهن کي ملندو؟ ڪنهن کي ملندو ابا؟ پٽ کي ملندو. علم کي اوليت آ. ڪنهن کي ملندو؟ پٽ کي ملندو. ڇا جي ڪري علم کي اوليت آ ته سادو مفتي صاحب کي چوندو پيو آ ته سائين ٿڌو ٿي وڃان، جي امامت جو حق ان جي پٽ کي ملندو پيو آ. جي سادا سائين اپو ۽ ٻچو نماز پڙهي ڪري گهر جي اندر آيا، اي مفتي عبدالواحد واحد قريشي، مان کي ٻڌاء، جيڪو پٽ مصلي تي ابي جو امام بڻيو بيٺو آ، جيڪڏهن ابو چئي پٽ کي مون کي زور ڏي جسم کي، منهنجي پن ۾ پيرن کي دٻاء، زور ڏيندو ڪين نه ڏيندو؟ چي زور ڏيندو. چي ڪيئن توهان چئو ٿا، ڪيئن توهان چئو ٿا ته اتي به چئو ٿا ته ابي جو مقام مٿي آ. مفتي صاحب فرمايو، جي مصلي تي ابي جي مقابلي ۾ پٽ کي امامت جو حق به ملي، اتي علم جو رشتو آ، هتي رت جو رشتو آ. هتي رت جو رشتو آ. الله اڪبر ڪبيرا، الله پاڪ جو سارن نبي جو امام محمد ڪريم کي بنايو آ. ڏاڍا تو سبحان الله، ماڻهو چوندا وهابي محمد ڪريم جو شان بيان نه ڪنداسين، رب محمد جو قسم آ، عرشي گڏ ڪر فرشي گڏ ڪر، محمد جو مقام مٿي آ. پاڪ نبي امام الانبياء تنهنجي مان مقام تان قربان آهيان. پاڪ نبي محمد عربي جي اما حضرت اما آمنه ٿي فرمائي، جي مان آمنه پهاڙن مان وڃان اتان به آواز اچي، مان ڪهڙو پيو آواز اچي؟ فرمائي هذا بشريٰ لڪ يا آمنه، آمنه توکي مبارڪ آ، جيڪو تنهنجي پيٽ ۾ ٻچو آ ته معمولي ٻچو ناهي، ڪائنات جو هي سردار آ. سهڻو نبي. الله اڪبر ڪبيرا، واقعو تمام وڏو آ پر مختصر پيو ڪيان. پاڪ نبي امام الانبياء ڪجهه سالن جا ٿيا، محمد عربي جي اکيون ٿي پئي آ، جي توهان سان چوندا هو دعا به ته دوا به. حضرت عبدالمطلب سائين پاڪ نبي محمد عربي جو ڏاڏو آ، فرمائي ٿو دوا ته ڏاڍي ڪرائي پر محمد عربي کي اثر ڪري ئي ڪونه پئي. پتو پيو ته فلاڻي قبيلي جي اندر هڪڙو نجومي رهندو آ. پاڪ نبي محمد عربي جو ڏاڏو حضرت عبدالمطلب ٿو فرمائي مان محمد کي وٺي ڪري نجومي جي دروازي تي آيو آ. جڏهن محمد عربي جي چهري تي نظر پيو چوندو پيو آ عبدالمطلب هن بچي جو دنيا ۾ علاج ئي ناهي. ڏاڍيان ٿا چئو سبحان الله، ڳالهه کولي. بچي جو دنيا ۾ علاج ئي ناهي. حضرت عبدالمطلب ٿو فرمائي، حضرت عبدالمطلب ٿو فرمائي، پهريان الله پاڪ بيماري بڻائي آ، هر بيماري جو الله حل خلقيو آ. اهو نجومي کلي ڪري چوندو پيو آ، عبدالمطلب جنهن ٻار جي هٿ ۾ تنهنجو هٿ آ، اهو معمولي ٻچو ناهي، پوري دنيا جا نجومي گڏ ڪر پر محمد کي ڪنهن جي دوا ڪونه لڳندي، ڇا جي ڪري ته محمد ڪريم جو علاج الله محمد عربي جي لعاب دهن ۾ رکيو آ. پاڪ نبي محمد عربي جي لعاب دهن ۾ رکيو آ. الله اڪبر ڪبيرا، حضرت عبدالمطلب ٿو فرمائي، مان محمد عربي کي فرمايو، اي محمد پنهنجي منهن جو پاڻي ڪڍي ڪري هن پنهنجي اکين تي گهماء. حضرت عبدالمطلب ٿو فرمائي، محمد عربي پنهنجو لعاب دهن ڪڍي ڪري پنهنجي چهري تي گهمايو آ. پاڪ نبي محمد عربي جو ڏاڏو حضرت عبدالمطلب ٿو فرمائي، گهر ئي ڪونه پڳاسين، محمد جون اکيون ٺيڪ ٿي ويون. اها اها لعاب دهن آ. حضرت ابوبڪر صديق کي جو غار جي اندر ڦڙي تي لڳي ٿي جو زهر ختم آ، اهو اهو لعاب دهن آ جيڪو حضرت علي جي جو اکين تي لڳو آ. الله اڪبر ڪبيرا. اهو محمد عربي جو مقام آهي. ڏاڍيان چئو سبحان الله. پاڪ امام الانبياء تنهنجي مقام تان مان قربان وڃان. الله اڪبر ڪبيرا. ماڻهو چون ٿا ته وهابي محمد ڪريم جو ميلاد ڪونه پيا مڃائين. آ توکي مان پيو سمجهايان، پاڪ نبي محمد عربي جو زمانو آ. محمد عربي جي دور حاضر ۾ 23 مرتبه ربيع الاول جو مهينو آيو، پر محمد پنهنجي ڄمڻ جي ان انداز ۾ خوشي نه ملهائي آ. گهڻا مرتبا؟ 23. حضرت ابوبڪر صديق جو زمانو آ، 2 مرتبه ربيع الاول جو مهينو آيو. حضرت ابوبڪر ميلاد انهي انداز ۾ ڪونه ملهايو آ. حضرت عمر جو زماني ۾ 10 مرتبه ربيع الاول جو مهينو آيو. حضرت عمر ميلاد ڪونه ملهايو آ. حضرت عثمان جي دور حاضر جي اندر 12 مرتبه ربيع الاول جو مهينو آيو. حضرت عثمان ڪونه ملهايو آ. حضرت علي سائين جي دور حاضر جي اندر 5 مرتبه ربيع الاول جو مهينو آيو. حضرت علي سائين ميلاد ڪونه ملهايو آ. حضرت امير معاويه جي زماني جي اندر 19 مرتبه ربيع الاول جو مهينو آيو. حضرت امير معاويه ڪونه ملهايو آ. حضرت امام حسن جي دور حاضر جي اندر 1 مرتبه ربيع الاول آيو. حضرت امام حسن ڪونه ملهايو آ. حضرت امام ابو حنيفه جي دور حاضر جي اندر ڏاڍا جو سبحان الله. حضرت امام ابو حنيفه جي دور حاضر جي اندر 47 مرتبه ربيع الاول جو مهينو آيو. حضرت امام ابو حنيفه ڪونه ملهايو آ. حضرت امام مالڪ رحمت الله عليه جي دور حاضر جي اندر 68 مرتبه ربيع الاول جو مهينو آيو. حضرت امام مالڪ ڪونه ملهايو آ. حضرت امام شافعي جي دور حاضر جي اندر 55 مرتبه ربيع الاول جو مهينو آيو. حضرت امام شافعي ڪونه ملهايو آ. حضرت امام احمد بن حنبل جي دور حاضر جي اندر 38 مرتبه ربيع الاول جو مهينو آيو. پر حضرت امام احمد بن حنبل محمد ڪريم جو ميلاد انهي انداز ۾ ڇو ڪونه ملهايو آ؟ سيد عبد القادر جيلاني رحمت الله عليه جي دور حاضر جي اندر 65 مرتبه ربيع الاول جو مهينو آيو، پر سيد عبد القادر جيلاني ڪونه ملهايو آ. سلطان حق باهو جي دور حاضر جي اندر 67 مرتبه ربيع الاول جو مهينو آيو. حضرت سلطان حق باهو محمد ڪريم جو ميلاد ڪونه ملهايو آ. بابا فريد شڪرگنج رحمت الله عليه جي دور حاضر جي اندر 70 مرتبه ربيع الاول جو مهينو آيو، پر ڪنهن به ڪونه ملهايو آ. جي نه نبيءَ جي دور ۾، نه صحابه جي دور ۾، نه تابعي، نه بزرگن جي دور ۾، ته هاڻي ڪاڏو آيو؟ محمد عربي جي زندگي اپناڻي هو محمد جو ميلاد، محمد عربي جو طريقو اپنائڻ مٺي محمد جو ميلاد آ. الله اڪبر ڪبيرا. علامه جوزي پنهنجي ڪتاب ۾ لکيو آ، محمد ڪريم جي ڏاڙهي ڇڏڻ محمد جو ميلاد آ. نماز جي پابندي ڪرڻ محمد جو ميلاد آ. محمد ڪريم جي سنتن کي اپنائڻ محمد جو ميلاد آ. پاڪ نبي فرمايو، جنهن جي چهري تي مان محمد ڪريم جي ڏاڙهي هوندي، محشر جي ميدان ۾ 500 سال جي دوري تي مان محمد ڪريم جي نبوت واري خوشبو سنگهندو. ڏاڙهي ڪنهن جي سنت آ؟ نبي سائين جي. ڪنهن جي آ؟ ڳالهايو منهنجي شو رهيو. نبي سائين جي مائٽ سنت هو آ. نبي سٿرو ڪونه ڇڏيندو آ. ڪنهن جي سنت آ؟ نبي سائين جي. نبي عليه. مولانا احسان الله شجاع آبادي رحمت الله عليه ايس پي آفيس ويو ته ايس پي ادب ۾ کڙو ٿيو. مولانا احسان الله شجاع آبادي فرمايو، مان ملان تو ايس پي جي رب ڏاڙهي جي ڪري تنهنجي چهري ۾ اهڙو روب رکيو آ جو ضمير ملامت پيو ڪري، تنهنجي چهري تي ڏاڙهي آ ته رب روب رکندو. ڪنهن جي سنت آ؟ نبي جي سنت آ. هڪڙو دوست مان کي چئي پيو، چيس ڏاڙهي ڇڏيان پر شادي نه ڪئي آ، منهنجو ملان گل پارا وري آ، ڇڏ ڀاڳا. ڏاڙهي ڪنهن جي سنت آ؟ با حبيب جي سنت آ. خدا جي ذات جو ان ڏاڙهي وارن جي عزت اٿو، توهان مڃو نه مڃو. اسان ويندا آهيون گاڏين جي اندر ڪاٿي بيزار جڳهه تي وڃي چوندا آهيون، مولوي صاحب هيڏو آ، ڏاڙهي سان بيٺو آ. يا ڪنهن جي عزت آ؟ نبي سائين جي سنت جي. اڄ آدو ڪتر انشاءالله محبوب محمد ڪريم جي سنت کي معاف ڪيو. اڄ سيٽن جي ڪري عالم حق جي علماء کي گاريون. ٻڌو هوندو، متان منهنجي سيٽ هليو وڃي. هاڻي ڏسو هن عمران ظالم جي حڪومت ۾ ڪهڙا مسئلا ٿيا، پر پوء به ظالم ان جي ڀر پئي بيٺا. هاڻي هي هيڏو مسئلو